اللي داروا les mafias تاع ايطاليا. انت اللي عراو، انت اللي معري ودخلت للستاد. ايه يا بابا، ايه يا بابا، إيه. Ça va. علاه درت لنا الكارثة هذيك؟ علاش؟ والله تشوف اخويا اسلام، تهموني يا اخويا. علاش ردوك مافيا الجزائرية في ايطاليا؟ ومن نعطي لهم preuve باللي انت، نعطي لنا طرف من الوشام باش يشوفوا باللي انت. يا اخويا والله. حاشاكم ها، حاشاكم ها، نعد شوية برك حبيبي شوية، حاشاكم حاشاكم. Normalement هكا يعرفوا. هو. Ça va خويا. هو وش بيكم اخويا؟ كيفاش اخويا الحكاية هذه؟ كيفاش اخويا؟ والله نحكيها لصاحبي اسلام. اسمع، انت ال live تاعك محترم وعندك ولاد فاميلا يتفرجوا فيك. اروح عندي انا ننظف لك الصورة تاعك لهنا. والحمد لله الناس يعرفوني خويا. لا لا لا، ما فهمتنيش. اللي يعرفك يعرفك، بصح اللي ما يعرفكش يتخيل. على بالي، صحيت. اروح حنا المافيا الايطالية نفهموهم واش كاين واش ما كانش. كيفاش يا حبيبي الحكاية؟ شك. والله يا اسلام شوف خويا، والله رحت انا وخويا. راح يتفرج ماتش دار لنا كارثة. ايه كارثة ما والو اسلام اخويا، فهمت؟ وبعثوا لي ناس بزاف هذوك راك تعرف اللي حبوا لي يطلعوا les comptes، قالوا لي دير فيديو، دير حل live كذا، فهمت؟ قلت لهم اخويا انا ما خصنيش اخويا. درك قاعد نطلع لقيت كيسلام سما تا ولد فاميلا وليد. قسنطيني هذا باين بلا ما تهضروا، قسنطينه تنادي السياسي. ايه. اصلا نزيد نطلق لهم تصويره بالك. اصبر اطلق لهم تصويره باش يفهموا واش كاين واش ما كانش. هذا دار لنا كارثة في تورينو. كارثة ما والو خويا، ها كي يشوفوا هذه يعرفوها. اه هو دخل جبدوا لي بعد هيك بال drapeau. الماتش تاع l'équipe nationale صدموا لهم ويديروا لهم. والله اسمع، باش نقول لخويا حاجة. يا خويا. هي malgré tout بصح شيكور جزائري، شيكور. خويا ربي. وطن، اسمع، وطنية تقطر. والله يا اسلام تامن بربي، خاطيني انايا، خاطيني باش نحب شي. والله الحمد لله خدام لاباس عليا، عندي صاله تاع شيشة، فهمت؟ في الطليان. جيت انا وخويا ولد عمي وواحد تونسي معنا هذاك. ما نجي نشيش خالي. ارواح، مرحبا بك اخويا، على الراس والعين. نجيو اخويا، ولاد بلادنا partout سيدي، ايه. بعثوا لي les tiktokeurs هذوك دير فيديو حل live كذا، قلت لهم اخويا ما خصنيش شي اخويا، قلت لهم حبيت ننظف الصورة تاعي برك. هذوك اللي يقول لك مافيا وطاطاطي طاطاطي، فهمت؟ والوشام هذا ما كانش اكثر حاجة ندمت عليها قد الوشام اخويا اخي الصراحة. شوفوا اخوتي، المظاهر خداعة اخوتي. صحيت، يقول لك قبل ما تحكم على الكتاب احكم على غلاف ولا ما عرفت. حبس دقيقة برك، اصبر دقيقة برك هنا قبل ما تهضر برك نهضر. شوفوا اللي قاعد تكتب في ال commentaire تبهديله، اللي اسمعني دقيقة بركة، تبهديله، اسمعني دقيقة قسنطينه، اسمع خوك ربيه، اسمعني يا صاحبي اسلام، كون شفت ولد فاميلا واللي يتفرجوا فيك ولاد فاميلا ما نطلعش معاك. اروح نهضروا الواقع، نهضروا الواقع. نهضر logique. اسمعني اسمع، أنا خليني نهضر. هو السيد وشم ونادم على وشام، بينه والوشام بينه بين الله عز وجل، هذه à côté. خويا انت اللي قاعد تكتب في ال commentaire يا واحد، نسقسيك برك سؤال، في كل حومه عندنا واحد مقود ومشم، واش تقدر تقولها له؟ ما يقدرش. خلينا نقول له اصبح احنا جزائريين في بعضنا باش ما يسمعوناش الجوارين بيناتنا. انت قاعد تكتب هنايا ال commentaire هذا ولد حومتك هذاك المشم المقود، واش تقدر تقول له ال commentaire هذا في وجهه؟ بيناتنا ما تبهدلش بروحك parce que ما تقدرش تقول له، ما تقدرش. صاي فكونا من المشاكل. اهضر اخويا، يعني ربيتهم صاي، تفضل، حاشا اللي ما يستاهلوش. عندك اخويا، فهمت اخويا اسلام؟ والله كنا مريحين، رحت انا وخويا الصغير وخويا الكبير وولد عمي وواحد صاحبي تونسي هذاك اللي دخل بالاعلام تاع السياسي وتكعبر بالك شتو سمين، هذاك تونسي مسكين كاع، قلنا له يلا والله ما على بالو شكون راح تلعب، ركب معانا ومشى، فهمت؟ دقيقة برك، دقيقة فتحيني جا دقيقة، فهمتني؟ مريحين اخويا، les billets déjà ريزيرفيناه من قبل بشهر، نقول والله ما على باليش. نوضنا الطوموبيل مشينا حنا كيما نقولوا بعيد علينا طورينو دي بواحد 4 سوايع ونص. OK. فهمت؟ ركبنا مشينا خويا، وصلنا لطورينو، دخلنا كرينا في les hôtels bien، كلينا حوسنا bien، دخلنا للستاد اخويا، هبطنا ريحنا، دخل هذاك صاحبي، ما عرف كيفاش، والله ما نيتي ندخل هاي. جاتك الوطنية والحرارة والسخانه. صحيت، هذيك على جال بلادي، وما نكذبش عليك، عندي 5 سنين ما هبطتش للبلاد، وشغل كي رحت للستاد حسيت روحي شغل في البلاد، فهمت؟ توحشت البلاد، ما نكذبش عليك. هبطت لقيت روحي في الستاد اخويا، ومن بعد ما نعرف كيفاش، شغل من هذيك الحرارة زدت نحيت التريكو. كي نحيت التريكو هذيك كون ما نحيتش التريكو كون ما بالك ما صراليش المشكل هذا. ايه، وزعما الناس على الوشام اللي جا spécial. صحيت، والوشام داير وانا رجله، ولا كل واحد هو زعما موشم المعنى تاعو. انا يعجبني paquet دخان ويسطن هذا نوشمو فيها، ما عنديش مشكل. اخوتي نسقسيكم، شوفوا بيناتنا، نعت لك بلي المظاهر خداعه. وش يكذب انت؟ السيد في السطاد تقول لي يكذب، وش يكذب النمري؟ وش يكذب السيد؟ السيد في السطاد تقول اجبد وجهك، اجبد وجهك، وش يكذب السيد في السطاد؟ وش يكذب؟ وش كذب علينا سيد في السطاد؟ ها هو وش يكذب؟ يدوخني انا النمري، على بالك. اه يا خويا الصريح. كاش كذب؟ معليش، اروح نقول صاحبي روح. يا خويا. كنت طلعت وما قلتلناش باللي انت هو هذا وتهضر معايا ب la gentillesse هذه، والله ما نتخيلك باللي انت مش هذا الوشام في لحمك. على بالي، عارف، على بالي، اول واحد طلعت معاه انت هو، parce que على بالك على انت نعرف كل فاميلا نتبعك، فهمتني؟ العزيز. شوف دوك لقاني مداير لك abonné وساعة نبعث لك، خلينا l'essentiel. العزيز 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 ياسر العزيز والله. même صحابي بعد طلعوا معك، مصطفى طلعوا معك قداه واحد. مصطفى ثاني كان ثم، انا حكيم، حكيم ثاني وحبيبنا جا ثم حكيم لي باردة. صحيت، والله ما طلعت، والناس بعثوا لي دير فيديو، تحلي live، دير كذا كدير، قلت لهم اخويا ما خصنيش الشيعة اخويا، أنا درت لقطة ما على باليش حتى روحي. انا خرجت من الصطاد نمشيو في الطريق نحل تيك توك، يا ولدي لقيت با با با، ما فهمت والو. مافيا ايطالي. ضجه اعلاميه. وكاين شي ناس اخويا، الله يحفظهم اخويا، من المنبر هذا ربي يعطيهم الصحة اخويا، اللي هضروا، parce que مش هضروا باش هضروا، سقساو وعرفوني، même في البلاد سقساو، فهمت؟ هضروا سما انسان، انا ما مش على الوشام رجله ولا حقار، لا شغل هوايه، كل واحد والموهبه تاعو، واحد رسام، واحد ما على باليش، واحد. خويا نسقى، انا عندي سؤال ليك انت. مرحبا. انت كي دير الوشام انا اللي نحاسبك ولا ربك اللي يحاسبك؟ صحيت، هاني كاتبها لهنا ب l'anglais: only God can judge me. ربي هو اللي يقدر يجيجيني. صحيت، هذه هي. خوتنا ربي يسهل عليه. وال problème هو شافوا غير من فوق، كون زدت نحيت السيرفاتا كانت تخلى. قول لهم بلي كنادم على الوشام برك باش يفهموا، قول لهم اني نادم. هذه اكبر حاجة ندمت عليها هي الوشام اخوتي، يعني الصراحة راحة، ونهضر سما للناس اللي مش موشمين، اخطيكم من الوشام، والله غير هنا في اوروبا هنا normal، هنا درك في اوروبا في البلاد يشوفك voyou، فهمت؟ وهنا في اوروبا كيشوف يقول لك oh bel tatouage، ويشكرك يقول لك ال tatouage تاعك مليح، فهمت؟ وفي البلاد راك شت كيفاش. معليش، عندي سؤال واحد اخر، مش ليك، للمشاهدين كاملة، العمار قدور كامل. السيد قال لك انا ما كانش حاجة ندمت عليها كي الوشام، اسمها تاب، وربي سبحانه يقول لك التائب من الذنب كمن لا ذنب له. واش تقدر تتحاسب الطفل هذا؟ تقدر على واه تطلقوا في لسانكم؟ السيد قال لك ربي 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 سبحانه قال لك التائب من الذنب كمن لا ذنب، التائب من الذنب كمن لا ذنب له. ربك وربي ورب الناس جميعا هو اللي قال لك، تجي تا تحب تجرحه بالكلام، هو قال لك انا ندمت عليه. لا حول ولا قوة الا بالله، لا حول ولا قوة الا بالله. كون جا واحد شعره صفر الماني هبط للسطاد شعره صفر وعينيه زرق ما ديروش عليه هيك، كي عاد ولد بلادكم جرحتوه بالكلام عليها طلع. والله يا اسلام كون ماش هكاك والله وما طلعش في live وما حوست والله بالك فايت ال 2000 message، غير كي طلعت لقيتك انت بعثت لك direct انت، parce que انت ولد فاميلا وتهضر الحق. واللي.